و دگہ ہرچی کہ سنگت شما نندوک ئے، شمئے دلا چہ ما دل ءِ گہرائیاں چہ شکر گزاراں کہ شما مرچی شریں فیصلہ ءَ کتا، بہترین فیصلہ ءَ کتا اور شما نیشنل پارٹی ءَ شمولیت اختیار کتا۔ اگر نیشنل پارٹی بیسیکلی ما قوم پرست ایں، ما بلوچ ءِ گپا جنیں، بلوچستان ءِ گپا جنیں، بلوچ سرزمین ءِ گپا جنیں، بلوچ ءِ حقوق ءِ گپا جنیں۔ شروع ءَ چہ مطلب مزنیں، مزنیں خواہش۔ آ پدا لاسی بلوچ ناراض ایں، آ پدا بلوچ براہوئی ناراض ایں، آ پدا بلوچ دگرے ناراض ایں، صرف تقسیم کنگ ءَ، دگہ ہچ نہیں۔ حالانکہ مئے قوم بلوچ بھی، براہوئی بھی، لاسی بھی، مئے درا یکیں قوم ایں۔ بلوچستان درائیں بلوچانی، بلوچستان درائیں مخلوق ایں کہ بلوچستان نشتگ۔ بلے آ ترا وتی ووٹ ءِ واسطہ ترا تقسیم کن، برات ءَ را برات ءِ گونا جنگ داں، سیاد ءَ را سیاد ءِ گونا جنگ داں، صرف ووٹ۔ بچا ما اے ٹائم ءَ ووٹ ءِ گرگا نیاتکگیں۔ ما اے ٹائم ءَ پارٹی ءَ را آرگنائز کنگا اتکگیں کہ بلوچ ءَ را یک جاگہ بکن۔ ووٹ بوتا رندے گپ نا، نوں الیکشن ءَ بوگا نہیں، نہ ما ووٹ ءِ مسئلہ ءِ سرا اتکگیں۔ ما اے اسٹرگل لوٹی واجہ، اے جدوجہد لوٹی۔ جدوجہد ءِ واسطہ کمو قربانی بھی لوٹی۔ تو جدوجہد کنے وتی حق ءِ واسطہ قربانی بھی لوٹی۔ کدی جیل ءَ بھی تو شت کنے، کدی ترا لٹے بھی لگی، ڈنڈائے بھی لگی، دکائے بھی رسی۔ پر تو کہ اسٹرگل کنے، جدوجہد کنے، اللہ بھی ترا کامیاب کن۔ اللہ تعالیٰ ہم گوشی تو جدوجہد۔ اللہ ہم گوشی تو انسان وتی جدوجہد بکن۔ چہ روزگار ءِ واسطہ ما جدوجہد کنے، تو وتی قوم ءِ واسطہ بھی جدوجہد بکن۔ یار، مئے قوم ایں۔ بلوچ مئے سر، بلوچ قوم ایں مئے۔ قوم مئے بزگیں، اور ما شما کسے دگرانی پشت ءَ خواریں۔ ای بلوچ ءَ را چی آخر ایشی ءَ را اللہ تعالیٰ ءَ کرے وسائل داتگ ایں بلوچستان ءَ را، بلے بلوچ گژنگ ایں۔ بلوچ ءَ اسکول نہیں بلوچ ءَ را، بلوچ ءَ را ہاسپٹل نیست، بلوچ ءَ را روزگار نیست، بلوچ در پدر ایں، حالانکہ بلوچ ءِ مزنیں ملکیت ایں۔ بلوچستان مئے شمئے درستانی ایں۔ بلوچستان ءِ وسائل مئے گاں۔ ما ایشی ءَ را کمو سرپد بیں۔ ما مہربانی بکنیں، ما اے گپ ءَ را سرپد بیں۔ ادا صرف ما نہیں، تہنا نہیں کہ ادا رجب اوشتاتا، بس منی پشتا بلائیں مخلوق اوشتاتا۔ بلائیں پارٹی منا گونی۔ بلائیں سیاست مارا گونی۔ تہنا نہیں نا، اے ترساں چیا؟ اے بچار ہو سکتا ہے منا ترا چہ نہ ترساں۔ بلے اے بلائیں پشتا کہ پارٹی ءَ چاراں، چہ ڈاکٹر مالک وزیر اعلیٰ بونا۔ پشتا پارٹی ءَ ترا گون ایں، پشتا ترا سیاست ءَ گون ایں، اے ہمے سیاست ءَ چہ ترساں۔ جدوجہد ءَ، قومی فریضہ ءَ، جدوجہد ءَ۔ میر غوث بن بزنجو، شما درا بزنجو کہ استیں ساجدی بزنجو، میر صاحب، میر صاحب چکنے بلائیں کردارے بوتا۔ آ ٹائم ءَ، انو تو مئے کرا درا گاڑی است، آ ٹائم ءَ تو میر صاحب اشترانی سرا آتا، پادانی سرا آتا۔ آئی ءَ مطلب اے تنظیم سازی کتا، آئی ءَ مخلوق ءِ گونا رابطہ کتا، آئی ما جدوجہد ءِ پیداوار ایں۔ تو ما اے نوجواناں گوشی کہ خدا ءِ واسطہ شما اے بابا لوگ ءَ وسپگ ءَ بلے، شما بیائے شما پارٹی ءَ جوائن بکنے، بیائے وتی مسئلہ ءَ بگوشے، بیائے وتی گپاں ایر کنے، پرچہ وترا ما پشت ءَ داشتا۔ تو اے ضروری ایں چیز ءَ۔ مئے ادا آیگ ءِ مقصد ہمیش ایں۔ رندا پدا یک رندیا شما درائیں مخلوق ءِ، درائیں براتانی، درائیں سنگتانی شکر گزار ایں۔ اور انشاءاللہ ما شمارا گون بیں ہر وقتا، ہر مشکل وقتا۔ آسان وقتا ہر کہ شمارا گون بی، بلے ما مشکل وقت ساتھی ایں۔